انشاءاللہ اللہ دے باری تعالیٰ سے اس پروگرام کا آغاز کرتا۔ اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے۔ اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، اک پل نہ غافل ہوئیے، صبح تے شام رہیے، رہیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے۔ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ۔ ہر شے دا خالق اللہ، مالک تے رازق اللہ۔ ہر شے دا خالق اللہ، مالک تے رازق اللہ۔ ہر شے دا خالق اللہ، مالک تے رازق اللہ۔ اودی عبادت کریے، اس تو انعام لئیے، لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے۔ مشکل نوں ٹالن والا، سب حقوق پالن والا، مشکل نوں ٹالن والا، سب حقوق پالن والا، مشکل نوں ٹالن والا، سب حقوق پالن والا، بن کے ہمیشہ اس دے سچے غلام رہیے، رہیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے۔ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ۔ رب دے پیارے اتے، ہاں عربی آقا اتے، رب دے پیارے اتے، ہاں عربی آقا اتے، رب دے پیارے اتے، رب دے پیارے اتے، ہاں عربی آقا اتے، رج رج درود پڑھیے، پڑھیے، رج رج درود پڑھیے، پڑھیے، رج رج درود پڑھیے۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ رج رج درود پڑھیے، پڑھیے، رج رج درود پڑھیے۔ سوہنے نبی دا ناں لئی جا، موہنے نبی دا ناں لئی جا۔ آقا تے رج رج درود پڑھ کے جنہاں وچ تھاں لئی جا۔ رج رج درود پڑھیے، پڑھیے، رج رج درود پڑھیے۔ تاجدار حرم، اے شہنشاہ دین، تم پہ ہر دم کرو ہم درود اور سلام۔ ہو نگاہ کرم ہم پہ سلطان دین، تم پہ ہر دم کرو ہم درود اور سلام۔ رج رج درود پڑھیے، پڑھیے، رج رج درود پڑھیے۔ دامن نوں تھام لئیے، اللہ دا نام لئیے، لئیے، اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے۔ آکھاں امین آکھاں، نال یقین آکھاں، آکھاں امین آکھاں، نال یقین آکھاں، آکھاں امین آکھاں، نال یقین آکھاں، قائم توحید اتے، قائم توحید اتے، جندڑی تمام رہیے، رہیے، قائم توحید اتے، زندگی تمام رہیے۔ اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے، اک پل نہ غافل ہوئیے، صبح تے شام رہیے۔ اللہ دا نام لئیے، مولا دا نام لئیے۔ سبحان اللہ، باز وش واجہ۔ قاری عبدالباسط مئے گوما ہمراہداری کنگی۔ قاری صاحب جو استے 15 سالاں چی آن لائن قرآن شریف اور حافظ قرآن وتی جند بھی واجہ و حافظ قرآن اور حفظ بھی کنائینی اور 15 سالاں چی قرآن شریف وانینگی۔ اور اشیاں چی علاوہ درس نظامی، بزاں کہ 3 سال آئی ءَ عالم کورس ہم کتا۔ تو اے مزنیں گپے کہ مئے کرا یک تجربہ کار مردمے نشتہ کہ آئی کرا مرچی جمعہ روچی تو جمعہ فضیلتاں ہم جست کنی اور بازیں انچیں سوال بینتی جو مئے دلا بینتی، آیاں ہم ما الما وتی درشان کنی کہ واجہ مارا سرپدی بداں۔ گولی چاروکاں، چونکہ ما زانی، وش اتک کناں ترا واجہ۔ جی۔ باز دل جہلانکیاں چی۔ جمعہ روچی اور جمعہ روچاں چونکہ ما گوشاں کہ منی منگی اور حقیقت بھی استے کہ انسانی زندگی تو یک ساعتے الما کئیتی کہ آ ساعت قبولیت بی۔ ہمیں ہبرا گوشی کہ ہمیشہ دپاں چی شری گپ بکشتاں۔ بلکن ہم وتی ذات ءِ واسطہ انچیں گپے کشیں۔ ما اکثر گوشیں نا کسانی کسان چیزاں، او مئے بخت، ما بدبختی، مئے نصیب۔ ہو سکتا ہے، بیت کاں کہ آ قبولیت وقت مئے بی اور آ چیز قبول بہ بی۔ تو وتی دپاں چی شری لفظ کشے، وتی چکانی واسطہ، وتی جندے واسطہ، ایشی چی ابید جمعہ روچی الما منا دعائے توکا یاد بکنتاں اور قرآن شریفا سرپد ببے، ہما زبانا بوانتاں کہ ہما زبانا شمارا عبور حاصلی۔ ہمشی ما بریکی بزیریں، ما بریکی زیریں پدا ساڑی بی وتی مراگشا مزید دیما بریں، مئے گوما بتاں۔ وش اتکے گلی چاروکاں، بریک ءَ رند، بریکاں چہ ساری انچو کہ واجہ وتی وشی تواراں گوں، وشی الفاظاں گوں مارا حمد باری تعالی گوشداریں تو دل اور دماغ سکون بیتاں۔ پرچی ویسے بھی محسوس ہوتا اور حمد باری تعالی ایک انچیں الفاظ، اللہ تعالی تعریف جو استی، روح ءَ را سکون داں، روح ءَ را رژنا کاں۔ خیر، اے حمد توکا واجہ انچو کہ یک دگہ تو جملہ گو کہ درود شریف جو استی جی ہو۔ فضیلت۔ جی ہو۔ تو بیا ما وتی بندات ءَ درود شریف ءِ فضیلت ءَ، پرچا کہ کثرت ءِ سرا درود شریف وانگ ءِ حکمے اور جمعہ ءِ روچا بازیں کس درود شریف واننتے اور کثرت ءِ سرا واننتے، تو درود شریف ءِ فضیلت اور جمعہ ءِ روچا درود شریف وانگ ءِ فضیلت ءَ مارا بیان بکن۔ درود شریف ءِ فضیلت تو استے کہ ما بیان کناں، ایشا چہ پیسرا کہ جمعہ درود شریف ءِ فضیلت بیان کناں۔ حضور ءِ فرمائن ہمیشہ کہ ہرچی جمعہ روچا منی سرا 200 رندا درود شریف وانی، آئی انشاءاللہ جل 200 سال گناہ معاف بیاں۔ 200 رندا درود شریف وانگا 200 سال گناہ معاف بی، جمعہ روچا فضیلت ہے۔ اس سے علاوہ درود شریف فضیلت دگہ بھی بازی ہستاں۔ حضور فرمائنتا ہرچی منی سرا 50 رندا درود شریف وانی، آ جمعہ فضیلت ہے، یعنی کہ ہم روچے فضیلت ہے۔ ہرچی ہم روچ 50 رندا منی سرا درود شریف وانی، آئی انشاءاللہ قیامت روچ ما آئی گناہ مصافحہ کنا، دست ملائنا۔ اے بھی یعنی کہ درود شریف فضیلت توکا استے۔ یک دگہ فضیلت ہے، کسانی ما بیان کتا بیتا، یک بلوچی بیان توکا، مقابلے توکا احساس زردا بیتا، آئی توکا ما بیان کتا بیتا کہ ہرچی حضور فرمانے کہ منی سرا پورا روچے ترا 1000 رندا درود شریف بیوانی، پورا روچے توکا 1000 رندا درود شریف، باز زیادہ 15 منٹ توکا وانگ بی 1000 رندا درود شریف۔ ہرچی 1000 رندا درود شریف وانی، ہما وقت تک نمری جب تک زندگی توکا جنت وتی جاگہ نگندی، ہما وقت تک نمری انشاءاللہ۔ حضور فرمانے، حضور فرمان حق انشاءاللہ یہ حاصل بیا یہ فضیلت۔ درود شریف فضیلت ہے توکا ایک کتاب لکھتا امام سلیمان جزولی رحمۃ اللہ تعالی علیہ، دلائل الخیرات۔ آئی لکھگے وجہ چے بنیتا، درود شریف فضیلت سرا کتاب۔ آ یک رندا کائے چاتے کرا وضو کنگے واسطہ۔ یعنی وضو کنگے واسطہ کئے، بلے آپ باز جال بی۔ آئی آپ میسر نبی، یعنی کہ چیپیں بکشا کوئی انچے ذریعہ بھی نہ آئی گنا بکشا وضو بکنا ما۔ یعنی ہمیں انتظار ہے توکا ما چے بکنا، چوپیں وضو بکنا کہ کسانے جنک برزا چے لوگا چے چارگا بی آئی۔ گوشیت، اے سلیمان، تو ہما مزنیں بزرگ ئے، تئی نام پورا ان کے میتگے توکا چرچے، تو مزنیں بزرگ ئے، بلے تو ادا یکے آپے واسطہ پریشان ئے، تو آپ وضو کنے کت نہ کنگے۔ گڑا جنک کئے کسانے، 8، 10 سالے جنک بی تقریباً، آ کئے توکو ریچی وتی یعنی کہ چانتے توکا۔ توکو ریچی آپ آرام آرام سرا پورا برزا گئے چانتے توکا۔ برزا گئے گڑا رچگ لگی ڈنا۔ حضرت سلیمان جزوری رحمۃ اللہ تعالی علیہ وضو کن، وضو کنگا چہ رند نماز وانی، نماز کنگا جب فارغ بی، آ جنکا گڑا جست کن، ترا اللہ قسم تو سچ سچ بگو، اے فضیلت ترا چوپیم حاصل بیتا، اے کرامت چوپیم تی حاصل بیتا ترا۔ آ جب اے فضیلت گڑا اشکاں، گڑا فضیلت چی اے؟ جنک گوشی، واجہ، تو اچو مزنیں بزرگے، بلے تئی گنا آپ در نیت، منی فضیلت ہمیشہ یعنی کہ ملگے، ما ہم روچا وتی واجہ صلی اللہ علیہ وسلم سرا درود شریف وانا، کثرت درود شریف وانا، ہمیں درود شریف فضیلت اش اللہ تعالی منا کرامت داتا۔ یہ درود شریف فضیلت ہے۔ مارا بھی لوٹی یعنی کہ کثرت سرا درود شریف وانے۔ علماء کرام نے کثرت درود شریف فضیلت یعنی کہ ہمیں بیان کوتا کہ کثرت درود شریف بوانے تا۔ یعنی کثرت درود شریف مقصد چی ہے؟ چچو کثرت ہے۔ گوشتگے کہ 313 رندا درود شریف وانے تو کثرت سرا درود شریف وانگے توکا شامل بے۔ 313 تو تقریباً 5 منٹ توکا وانگ بی۔ مارا لوٹی کہ کثرت سرا درود شریف بوانے، 313 رندا وانے آئیے توکا من بھی شامل بے انشاءاللہ۔ اچھا، بعضی کس پدا درود ابراہیمیہ بھی کثرت سے جی ہو۔ خاص کر جمعہ روچا۔ جی ہو۔ تو آئیے بھی بعضی فضائل فضیلت بے شک۔ درود شریف بھی۔ اور اللہ پاک جیسے کہ ہرچ ما گوشاں کہ قرآن شریف اگر ما بوانی سرپد بی تو اودا ہرچ دعائی ماشاءاللہ سے محدود ہی رہی۔ تو بعضی چیز جو استی اللہ پاک کے نیمگا چی رحمت جو میں واسطے ایرت کگا آیات بے شک۔ صورت بھی۔ اور اے چیز دلارا بھی موم کا۔ بے شک۔ اگر ما تسبیح بوانی اور تسبیح بے شک۔ تو خدائے تعریف، نبی کریم صلی اللہ علیہ وسلم یاد بکنی، اطاعت بکنی، تو خدا گوشی نبی اطاعت بزاں منی اطاعتی۔ بے شک۔ تو اے دلا منی خیالا اے انسان را انسانیت توکا برقرار ایر کن۔ بے شک۔ اللہ تعالیٰ و ذکر ہما ذکر ہے کہ اللہ اگر ما ذکرا کنے تو میں دلے زنگ دور بیاں۔ دلے زنگ دور بیاں، دلا میں یعنی کہ گناہ کرنگا چے وجہ چے کسانے کسانے نقطہ لگا لگا پورا دل یعنی کہ میں زنگ آلود بی۔ گڑا یہ ختم کرنے کے واسطہ یعنی کہ اللہ تعالیٰ ذکر کرنگ ضروری ہے۔ پدا گڑا نبی سرا درود شریف وانگے چے مسئلہ ہیں؟ ہمیں یعنی کہ افضل درود شریف ہما ہستے کہ حضور اللہ تعالیٰ فرمائن کہ قرآن توکا کہ اے ہما یعنی کہ وظیفہ ہیں، اے وظیفہ ما وت بھی کنا، درود شریف وانگے۔ اے من بھی کنا، منی یعنی کہ فرشتہ بھی وظیفہ وانا۔ اچھے وظیفہ درود شریف ہے۔ قرآن توکا آیت ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کہ یعنی کہ وظیفہ من بھی وانگیا، فرشتہ بھی وانگیا، گڑا دیما یعنی کہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، آپ بھی یعنی کہ غیب بتانے والے نبی پر درود شریف پڑھو۔ درود شریف یعنی کہ ہما وظیفے کہ اللہ تعالیٰ بھی کنگے۔ اگر اللہ تعالیٰ ذکر وہ ہمائے کہ دنیا ختم بھی اکے ذکر کرنے والے نبی اللہ تعالیٰ ہے۔ بالکل۔ دنیا ختم بھی۔ بلے نبی سرا درود شریف ہما وظیفے ہیں کہ دنیا ختم بھی مگر اللہ وہ موجود بھی نا۔ یعنی کہ درود شریف اللہ ہما ٹائما بھی وتی نبی سرا وانگا بھی۔ یہ آ وظیفے یعنی کہ مارا درود شریف کثرت کرنے لوٹی۔ درود شریف کثرت کرنے انشاءاللہ عزوجل میں دل موم بھی، میں تو دلے توکا مدینہ آرزو بھی پیدا بھی۔ میں انشاءاللہ عزوجل میں دل انسانیت واسطہ بھی یعنی کہ شر بھی۔ جب نبی ما تعریف وانے، نبی ابرانا کنے، گڑا حقیقت ہمیشہ کہ نبی اخلاق اور سجے یعنی کہ تعلیم مارا پار داتگا۔ سیرت ہے۔ جی ہو۔ اور تو معجزہ گپا کنگے تے، تو معجزہ ہی نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت ہے۔ بے شک۔ کہ عرب کافرانا جو کہ دولت مند بیتگا، باز امیر بیتگا، ایشانا حیران کتگے اور امی بیتا نبی کریم صلی اللہ علیہ وسلم، لیکن امی زبان توکا انچیں عربی الفاظ کہ آ زمانگے عرب بھی حیران بیتگا۔ تو چکا یک معجزہ ہی بیتا، مطلب آ زمانگے توکا کہ مردمان دیتا ہی اسلام قبول بے شک۔ معجزانی توکا ہمیشہ کہ حضور سجنا چہ مزنیں معجزہ قرآن پاک ہے۔ قرآن پاک ہما کتاب ہے کہ اللہ تعالیٰ یعنی کہ ہم کلام بیتا میں نبی قرآن پاک ہے توکا۔ اس سے علاوہ چاند دو ٹکر کنگ۔ اس سے علاوہ لنکوکانا چہ یعنی کہ آپ چشمہ جاری بیگ۔ اس سے علاوہ یک دگہ معجزہ نبی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضور بارگاہ حاضر بھی، دگہ بھی بعض صحابہ کرام بھی، 70 صحابہ کرام بھی تقریباً، حدیث ہے توکا یعنی کہ مفہوم ہمیشہ۔ حضرت ابو ہریرہ یعنی کہ گوشی منا ہما ٹائما باز شدا گتا کہ منا یعنی کہ کوئی ورگے واسطہ بملی، نبی بارگاہ نشتگا ما۔ نبی بارگاہ کہ یعنی کہ پیالہ کہتے شیرے۔ یعنی شیرے پیالہ کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نشتا کہ منا بملی، منا ببرا منی شد ختم بھی بھی۔ حضور اے پیالہ حضرت ابو ہریرہ دا کہ ایشی سجے صحابہ وارین۔ او گوشی پیالہ منی واسطہ مکمل نبی، کسانی پیالہ من وارا منی شد ختم نبی۔ اے سجینانا وارنا منی واسطہ چے بچی؟ بالکل۔ گڑا ایشی حضور فرمان بیتا، سجے صحابہ دیگ شروع کتی۔ سجے صحابہ کرامانا وارت، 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 70 صحابہ چہ رند جب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کرا اتکا پیالہ، گڑا ایشی ورگ شروع کو پدا۔ ورگ شروع کو، شیر وارت وارت پدا پیالہ اٹیں تی دپا چے۔ حضورا فرمائن، ابو ہریرہ دگے ور۔ گوشی حضور ما وارتا، گوشی دگے ور۔ وارتی پدا، گوشی ما وارت، گوشی دگے ور مزید۔ گوشی ما وارت، ہمیچو وارت کہ منی بالکل آخر تک یعنی کہ پر بیتا ما، فل بیتا ما، نی ورگے گنجائش نہ بیتا۔ گڑا حضور ہما پیالہ منی کرا چے زو، آ وت وارتی گڑا ایشی رند ختم بیت، تے بھی نبی معجزے کہ 70 صحابہ یعنی اکے شیرے پیالے گون یعنی کہ وتی لاپ سیر کو، مگر شیر ختم نہ بیت، گڑا حضور ختم کو۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان ایشی سرا کہ شعر بھی لکھتا، نعت ہے۔ کیوں جناب بو ہریرہ تھا وہ کیسا جام شیر کہ جن سے 70 صاحبوں کا دودھ سے منہ پھر گیا۔ بلے شیر ختم نہ بیتا۔ اے مئے نبی معجزے ہیں، اے بھی یکے۔ اور ہر پیغمبر اللہ پاک معجزہ داتگا۔ بے شک۔ پرچا کہ پیغمبر جو استے انسان، آ دورہ انسان، انساناں چہ کمو جتا، کمو صبر والا، سجیناں چہ مزنیں معجزہ اشانی سیرت بیتا۔ بے شک، بے شک۔ اشانی صبر و تحمل بیتا کہ اکڑ اکڑ سختیانی رند ہم اشانا توکل اللہ اور حق اللہ جو استے نعرہ جتگاں اور ہمشانی طاقتاں چہ دگہ مضبوطی، دگہ صحابہ کرام جو استے آ طاقتور بیتگاں۔ اور اللہ پاکا جو من گوشاں نا، یک 300 و چکا تعداد بیتا پہلا جو جنگ، 313۔ 313۔ جی ہو۔ اور ہزارانی تعداد، اسلحہ گما، باقاعدہ اچھا خاصا تیاری گما۔ اور اے منی پیمین، شمئے پیمین، ما خیر صحت مند یا مردم جو ورگ نہ وارتگے، مائگریشن کتگے، ورگ نہ وارتگے اور اتکگاں ادا نشتگاں۔ تو چکرے بلے معجزہ ایں اسلام وت بذات وت یک معجزہ ایں اور ظاہر ایں برے ہرچی سرا اسلام عائد بیتا اور ہرچی مئے پیغمبر یا رسول جو مئے نیمگا ایں، آ وہ بالکل اللہ پاک کے نیمگا یہ الگ یک درجہ ایں۔ بے شک۔ اور خیر ما نعت کپر یعنی تو ایک نعت بھی مارا گوش گئے تھے کہ ایک نعت ایں۔ جی ہو۔ اور شی اشعار باز وش اتاں۔ تو اگر مارا تو نعت ہی گوشے۔ نعت استے کہ اردو بلوچی توکا حضور سرا درود شریف بھی ہے، یعنی کہ آیا گوش کت کنے۔ یعنی کہ حضور درود شریف بھی استے، نعت بھی گوش کت کنے، تعریف بھی استے۔ اے بلوچی اردو توکا استے، کسانیاں وانتگے نی ما وہ ہمیشہ انشاءاللہ وانا مرچی۔ بالکل، بالکل سر۔ صلی علی، وانے وانے صلی علی، صلی علی، صلی علی، وانے وانے صلی علی۔ اے لالی من دری دن، لالی من دری دن، نام تئی قربانا ما، نام تئی قربانا ما۔ صلی علی، وانے وانے صلی علی، صلی علی، صلی علی، وانے وانے صلی علی۔ اے شہنشاہ مدینہ، اے شہنشاہ مدینہ، الصلاۃ والسلام، الصلاۃ والسلام۔ اے شہنشاہ مدینہ، اے شہنشاہ مدینہ، الصلاۃ والسلام۔ زینت عرش معلی، زینت عرش معلی، الصلاۃ والسلام، الصلاۃ والسلام، الصلاۃ والسلام۔ صلی علی، وانے وانے صلی علی، صلی علی، صلی علی، وانے وانے صلی علی۔ اے شہنشاہ مدینہ، اے شہنشاہ مدینہ، من تئی دربار فقیراں، من تئی دربار فقیراں۔ اے شہنشاہ مدینہ، اے شہنشاہ مدینہ، من تئی دربار فقیراں۔ قدماں بدے جاگہ وتینا، قدماں بدے جاگہ وتینا، یا حبیب مصطفیٰ، یا حبیب مصطفیٰ، یا حبیب مصطفیٰ، اے محبوب مصطفیٰ۔ صلی علی، وانے وانے صلی علی، صلی علی، صلی علی، وانے وانے صلی علی۔ مومنو پڑھتے رہو، مومنو پڑھتے رہو تم اپنے آقا پر درود، اپنے آقا پر درود۔ مومنو پڑھتے رہو، مومنو پڑھتے رہو اپنے آقا پر درود۔ ہے فرشتوں کا وظیفہ، ہے فرشتوں کا وظیفہ، الصلاۃ والسلام، الصلاۃ والسلام، الصلاۃ والسلام۔ صلی علی، وانے وانے صلی علی، صلی علی، صلی علی، وانے وانے صلی علی۔ عاصی خستہ دلے، عاصی خستہ دلے، اے تمنا آخری، اے تمنا آخری۔ عاصی خستہ دلے، عاصی خستہ دلے، اے تمنا آخری، اے تمنا آخری۔ واب توکا بیا منی تو، واب توکا بیا منی تو، یا حبیب مصطفیٰ، یا حبیب مصطفیٰ، یا حبیب مصطفیٰ، اے محبوب مصطفیٰ، صلی علی، وانے وانے صلی علی، صلی علی، وانے وانے صلی علی۔ واجہ ماشاءاللہ، یکدم تو یکدم گہرائی ءَ روئے، ہما وہدا کہ تو نعت گوشے چی محسوس کنے؟ ویسے اکثر ما دیتا ہرچی کہ نعت اور حمد گوشی، جی ہاں۔ آئی ءِ یکدم آواز، توار، تاثرات الگ با جتا با۔ تو دلان چی محسوس بی؟ بے شک۔ جب تو اللہ ذکر کنے، اللہ یاد ءِ توکا گار بے، گڑا یعنی کہ آٹومیٹک یعنی کہ تو بالکل کنڈیشن تئی چینج بی۔ چینج بی۔ تو اللہ تعالیٰ یعنی کہ یاد ءِ توکا گم بے۔ دے نبی جب تعریف کنے تو، نبی تعریف تو یعنی کہ اگر ہما حسابا وان، ہرچی صحابہ کرامان یعنی کہ وانتا، بلے ما آ کیفیت ور رس کت نہ کنے، بلے کوشش کنگ کت کنے کہ صحابہ کرامان ہرچ پہ حضور تعریف کت، حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ حضور نعتگو شاعر بیتا۔ آئی نعت وانگا حضور ہمیتا گوشتا کہ حسان، تو منی محراب سرا، منبر سرا نند، من جالا نندا تئی وتی نعتا اش تئی تپا چش کناں۔ یعنی کہ آ نعت ہما چیزے۔ گڑا شے چیا یعنی کہ کیفیت تارے نبی مارا۔ بالکل۔ واجہ انچو کہ ما زانیں مرچی جمعہ روچے و ما درود شریف فضیلت و بیان کت تو مارا سرپد کو۔ لیکن جمعہ ہم فضیلت ہمارا بگو کہ جمعہ روچا اور چے چیز، بعضی کساں جمعہ روچے اصول و فرائض معلوم نیا جو کہ اللہ پاکا حکم داتگا۔ جمعہ روچے بارے ہمارا چیزیں بیان بگو۔ جمعہ روچا یعنی کہ پورا سورہ جمعہ بھی کہ قرآن پاک تو آیت، قرآن سورت نازل ہے۔ جمعہ روچے فضیلت ہمیش کہ اللہ تعالیٰ فرماتا جمعہ سجے روچانی سردار ہے۔ سجے روچانی سردار ہے۔ یعنی سجے روچانی سردار اچھی روچ ہستے، ماہ روچا چوپیم گوازینے۔ جمعہ روچا یعنی کہ یکے جمعہ دو رکعت فرض ادا بیاں۔ ماہی توکا بھی یعنی کہ سستی کرے۔ سستی کرے۔ سستی چی بھی؟ ما جب امام صاحب خطبہ بیان کنگا بھی، خطبہ کجام عربی خطبہ یک بھی، پیسرا اردو خطبہ بیان بھی آ۔ بیان یکی بھی نہ رو، تعلیم حاصل کنگا رو، جمعہ روچ یعنی کہ جمعہ فضیلت بیان کا، نبی سیرت بیان کا، دین تربیت دا پورا۔ مردم رواں ہما ٹائم جب خطبہ بھی ختم بیگا بھی، جماعت اشتگا بھی، گڑا یعنی کہ مارا فضیلت چے فائدہ ہے کہ جمعہ سجے روچانی سردار ہے۔ اور سردار والا روچا ما چوپیم گوازینگے۔ اے روچے تو یعنی کہ حضور سرا درود شریف وانگے بھی یعنی کہ فضیلت ہمیشہ، اللہ تعالیٰ عبادت کنگے بھی ہمیشہ کہ ہرچی اے روچا مثال گپے اگر یکے نیکی کا یہ 70 گنا زیادہ نیکی ثواب ملی۔ گڑا ہمیں پہ ہمیں کہ ہرچی یکے گناہ کا یہ گناہ بھی 70 گنا زیادہ گناہ ملی۔ مارا لوٹی کہ یعنی کہ اگر نیکی ہمیچو کنے، آئیے 70 درجہ زیادہ مارا نیکی ثواب رسی۔ اگر ما نیکی نہ کنے، محروم بے گڑا، یعنی کہ نیکی چے، چکے یکے نیکی سے بدلا 70 نیکی مارا ملنا، 70 نیکی۔ اور خوش بختی ہمیشہ کہ ہر ہم ہفتگ جمعہ کہتے۔ بے شک۔ اور اللہ پاک ہم ہفتگ مارا موقع دا کہ ما جو استی دعا بلوٹیں، چونکہ منی منگے اور منی خیال ہے حقیقت بھی کہ جمعہ روچ باز مزنی روچی۔ بے شک۔ کہ گوشی دنیا کمپلیٹ جمعہ روچا بیتا۔ پدا قیامت گوشی جمعہ روچا کہتی۔ ہاں، حضرت آدم علیہ السلام تخلیق جو استی جمعہ روچا بیتا۔ آ دنیا رادگ جمعہ روچا بیتا۔ جمعہ روچے بازیں انچیں فضائل کہ مارا عالم دین بیان کنا میگما۔ بلے ہمشی کہ ما اے روچاں چے ہمیشہ رد بی۔ بالکل انچوشی۔ جی۔ گوشی تو کچھ۔ نہ، تو بگوش، تو بگوش۔ جمعہ ہمیشہ کہ عید روچ یعنی کہ اللہ تعالیٰ شا قرار داتا، نبی ہمیں فضیلت حدیثانی توکا موجود ہے۔ جی۔ جب ما اگر جمعہ روچے تو ہمیچو عبادت کنے، ہمیں واسطہ کم ہے۔ چیا کہ ہفتگے ہمیں تئی والا بر ہے کہ ہفتگا یک روچ آئے رند کے کہے، بلے کہتے یار ہفتگے توکا۔ جبکہ عید، بکرا عید بھی یا کسانی عید بھی ہمیں گوشے عید الفطر، یہ سالے توکا یک رندا کایا۔ آئین بھی فضیلت ہستے۔ بلے فضیلت جمعہ بھی ہستے، جمعہ ہر ہفتے ہمارا نصیب بھی۔ بلے ما یہ چیپے ہم گوازنگے، وتی سرا غور بکنے کہ ما یعنی کہ آئی اللہ تعالیٰ عبادت توکا گوازنگے یا گناہ توکا گوازنگے یا اچ بھی نہ کنگے ما۔ یعنی کہ جمعہ ہمیچو عبادت کنے، ہمیچو زیادہ یعنی کہ نیکی ملنا۔ یکے یعنی کہ دو رکعت نفل ثواب 70 رکعت برابر ملی۔ گڑا مارا لوٹی کہ جمعہ ہمیچو عبادت کنے، مئے واسطہ بہتر ہے، مئے واسطہ یعنی کہ آخرت واسطہ بہتر بھی ہے۔ اور خاص کر پیسر یک دورے بیتا جب ما کسان بیتگی جمعہ روچا مئے برات شتگا سجی نماز یک فرائض، یک فرض طور پہ نماز وانگ بیتا۔ ہر لوگا کسانی کسانی چک شتگا جمعہ نمازا۔ ما، من و کسان بیتگانی براتانی گودی سیدھے گی یا تو من باز کوفت بیتا کہ ہم روچ بس ای روان تی نمازا مئے سرا عذاب کہتے کہ بیا گودا سیدھے۔ تو ہمیشی کہ انی دورا ما گندگا کہ چک ڈنا ترگا یا نماز بیگی، مات آئینی سرا بالکل بھی پریشر نہ دیگا، نہ پت پریشر دیگا کہ بروے نماز بوانتا۔ یعنی کہ جمعہ نماز جو ارزشت، جو اہمیت پیسرا جو کسانی چکاں چی بگر کہ تا کماشے تک بیتا۔ مرچی باندا ما چاری جمعہ نماز بیگی، بلے چک جو استے ہمودا لیب کنانا، گوازی کنانا، نماز نیمگا نہ روگایاں اور خطبہ انچو کو کہ آ تو بالکل بھی آئی رجحان نیستے۔ تو چکر بدل اتکا، تو چکر تبدیلی دیتا اے چیزے توکا؟ اے تبدیلی وا بیتا، بلے تبدیلی یکی مزنیں وجہ میں یعنی کہ وتی مزنیں بھی ہستاں۔ تربیت نہ کناں، مدرسہ نیمگا یعنی کہ رجحان نئے چکانی، چکانی رجحان چپیں بھی مزنیں یعنی کہ یہ تربیت نہ دیاں۔ پتہ ہے کہ دگہ المیہ ہمیشہ کہ مرچاں مسیتاں ما رویں نا نماز وانگا، مزنیں بزرگ بیاں وانا، چک کایاں نماز واسطہ اگر بالفرض چک کایاں کمو شور کناں۔ چک اگر چک شور نہ کناں، مستی نہ کناں، شرارت نہ کناں، کہ من کنے نہیں عمرہ۔ بالکل صحیح۔ چک شرارت چک کناں۔ یعنی چک کمو شور کناں، مزنیں مردن کناں چے، اشانا دستانا گرا مسیتا جی ڈنا کشاں۔ اور سر، تذلیل ہمیں چکانا زیادہ ایک بھی۔ بالکل۔ اور آ چک ہما زائے لفظا بھی سکھ بھی۔ بالکل، حقیقت ہے۔ اے منا باز خراب لگی خاص کر۔ چکا یعنی ہمیشہ نا چکے دیما تو ہرچی لفظ ادا کنے ہما مٹو پہ میں یعنی کہ ڈائریکٹ کور کاں۔ مٹو دیما تو ہرچی ابرا کنے کلمہ وانی، کلمہ وانی زاد ہے، زاد دا طرح ہمیں پہ ہم چکے بھی یعنی کہ میری مثال بھی ہمیشہ ہے۔ تو یہ دیما ہمیں ہرچی چیزا ادا کنے ہما چیزا یعنی کہ کاپی کاں، گڑا دیما ہمیں سجی معاملہ تو وتی کاں۔ مسیتان میں ہمیں مسئلہ ہے کہ چک کایاں مسیتا نماز واسطہ، یعنی یہ مستی کنگا بھی ہم نماز وانگے ہاں، یعنی نماز یعنی یہ عمر خبر نہیں، 8 سالے کے، 4 سالے کے، 5 سالے کے، تو آئی ءَ تربیت بدے، دستا کشے مسیتا چی ڈنا کنے، گڑا باندا تئی مسیت یعنی کہ آباد نبی۔ شما مرچی استے باندا شما مرے تا۔ مستقبل نماز میں چکاں۔ شما چکاں نیگا چی کشی گڑا مستقبل مسیت چوپے ما آباد بیاں۔ محبت ءُ مہر دوستی مسیتاں چی کشگ بیت۔ چو ما کہ دیتا کہ کسانی ءَ مئے برات اعتکافا نشتا، ما شتگی مسیت ءَ تو ما بھی لیب کتا۔ چہ کہ مسیت مارا، منا منی جند ءَ را باز دوست بیتا تو من منی کسانی برات محمودا گول گول ترتگی ءَ لیب کتا، مارا کسی ءَ منع نہ کتا۔ خیر، آ ٹائم ءَ مزنانی یہ ذہن نہ بیتگا۔ آئی ذہن نہ بیتگا، میں چک مسیتا پیدا کا خوشی بیتا آئی نا۔ گوشی نا یک ما ویڈیو ہی چارتا، اتکو باز بہترین ہے، گوشی ان بچوں کا مستقبل کیا ہوگا جن کے بزرگ ہم ہوں گے۔ تو ما جو استے یک عجیب دورے کہ میں بزرگ بیتگا، آ الگ سختیانی گما، یعنی کہ اسلامی بیسک جو اصول آ، الما آیانی سرا سختی بیتا لوگے توکا۔ بلے مرچی ہمشی بیسک اصول ہے، جیسے کہ دروگ بندگ نہ لوٹی، زادگ نہ لوٹی، بدتمیزی کنگ نہ لوٹی، مسترانی ما ادب سرا گپ کنگ لوٹی، نماز وانگ لوٹی، جمعہ نماز وانگ لوٹی۔ یہ جو بیسک اصول ہیں، ایشان چی بھی ما چکارا رد کنگئی۔ دیر کتا۔ ہمیشہ کہ کسانی یعنی کہ میں منی پت بیتا۔ ما کسان بیتگاں، تقریباً 8، 10 سالے بیتگاں، مدرسہ وانتا۔ مدرسہ وانتا، قرآن وانگا بیتگا، حفظ کنگا بیتگا ما دورا۔ بالکل۔ تقریباً پہلا پارہ حفظ مکمل بیتا، یعنی کہ پتے منی، یعنی کہ ایک مزنے دست منی پشتا بیتا کہ میں حافظ بنتگاں، عالم بنتگاں۔ صحیح، صدقہ جاریہ۔ بالکل، بے شک، الحمدللہ۔ پتا یعنی کہ وانگے توکا باز سختی گوتا ہے، ہمدا تک کہ رمضان روچا منی ایکسیڈنٹ بیتا ایک رندا۔ سوزوکی یعنی کہ شیرا چہ پر منی بائیک ءَ پادے سرا سر کپت۔ گڑا ایشی رند منا روگی بیتا مدرسہ ءَ۔ بلے مدرسہ ما گو منی چھٹی گنا نی من نرواں۔ پتا منا بو اسپتال ءَ بات پٹی کنین، پٹی کنگا شنی پدا مدرسہ ءَ برتی وتی گنا اور نادینتی۔ مدرسہ ءَ رسینتی، رسیگا شنی منا گوشی سبق ءَ اش کنین، سبق اش کنین پدا ما ترا کایاں جلدی پدا براں۔ بلے چھٹی مکاں تو۔ ہمت۔ چھٹی مکاں تو۔ ہمیں وجہ کہ مرچی ما ادا نشتگیں کہ ابر کنگے۔ اگر پتا ءِ تربیت میں مکتگا ما اے مقام تک نہ رستگے تے مرچی۔ سر، اگر آئی ءَ تربیت مہ کتیں تو مرچی واقعی تو اے مقام ءَ نہ، یک بلائیں درسے ترا نہ ملتگا۔ انسان جو انسان ءَ باقاعدہ ضروری ہے۔ ہمشی آ کماش گوستاں، آ کماشانی دور گوست، بلے انی کے جو دور ایں، اے باز ما گوشاں خطرناک دور ایں کہ پرچا کہ ما وتی چکانا اسکول ءِ جو سختی کنی جو کہ ضروری، ظاہر بھی دنیا ءَ زندگ بیگی، لیکن زندگی ءِ چکری مئے کرا گارنٹی نیستی۔ مئے چکے، منی چکے، منی اولاد ننو ءِ زندگی چی، منی کرا ہچ بھی گارنٹی پیپر، اللہ پاکا گارنٹی وارنٹی پیپر ہی نہ داتا۔ تو بلے من آئی آ زندگی جو رہتی دنیا تو کسے جو کہ ما سجی ایمان کاری، اگر ما ایمان نیاری، ما مسلمان نہیں یا کوئی بھی مذہب ہے، کوئی بھی باشندہ نہیں، پرچہ کہ ہرچ مذہب ہے توکا موت رند زندگی استی۔ تو جب آ زندگی ءِ سرا میں یقین کنی، بلے آ زندگی واسطہ نہ ما وت پریپریشن کنی، نہ میں چکا نہ کنی۔ ادا کسانی بریکی زیری وتی پروگرام برقرار کنی، گلی چاروکا زیری کسانی بریکی وت ساڑی بھی مگو بیتا۔ وش اتکی گلی چاروکاں بریکن، بریکن چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں، خاص کر جمعہ روچے جو فضیلت ایں، انچو کہ واجہ گو قرآن شریف ءِ توکا سورہ جمعہ الما اللہ پاک ءَ آئی توکا احکام داتا اور احکام مطابق جستی اگر شما بانگ ءِ آواز ءَ اشکنے، گڑا کاروباری مردم یا کوئی بھی مردم کار کنگی، آ وتی کار ءَ را یل بداں اور برو تی نماز ءِ نیمگا اور نماز ءِ رند آئی ءَ را اللہ پاک اجازت داں کہ آ برو تی وتی روزی ءَ شواز بکاں۔ بلے ہما گپے کہ قرآن شریف ءِ توکا ہر چیزے، ہرچ احکامے، ہرچ اصولے، ہرچ چیزے بیان بیتا اللہ پاک ءِ نیمگا چی، یعنی کہ اللہ پاک ءِ وتی الفاظ، وتی لفظاں، وتی جو استے اللہ پاک مئے گوما گپ کنگے قرآن شریف ءِ ردا، بلے ہمشی کہ ما آئی ءَ را سرپد نہ بیں، نہ وانی۔ واجہ روایتانی توکا موجود ہے کہ جب دمی بانگ بی بس جمعہ واسطہ، خطبہ واسطہ، آ بانگا چہ رند کاروبار کنگ بھی جائز نہیں۔ اچھا۔ دمی بانگا چہ رند۔ بلے ہما ٹائم مردم یعنی کہ کاروبار توکا لگت، یعنی کہ خطبہ ٹائما بھی یعنی کہ مردم مسجد تا نہ رواں۔ دمی خطبہ چہ، بانگا چہ رند یعنی کہ کاروبار بھی جائز نہیں۔ علماء کرام نے لکھتا، روایت توکا موجود ہے۔ جی۔ مطلب ہما جمعہ نماز چہ پیسر جو استی کاروبار بالکل بند کنگ جائز ہے کہ جمعہ نماز چہ پیسر بیتے اور پیسر انچو بیتا کہ جمعہ ہماری چھٹی بھی ملتا۔ جی ہاں، بالکل انچو بیتا۔ اور جمعہ روچا کوئی کاروبار نہ بیتا اور انی بھی الحمدللہ، الحمدللہ ما پاکستان توکا اے چیزا ضرور گندے کہ جمعہ نماز ٹیما خاص کر مرچی باندا دکان بند نہ بیگے، لیکن یک وقتی بیتا کہ دکان بالکل بند بیتا۔ الحمدللہ۔ رائے توکا یک دکانی بھی پچ نہ بیتا، لیکن الحمدللہ دا مردمانی کرا یک رجحان استے۔ اچھا واجہ، اگر ما تربیت گپا بکنی، تو جیسے کہ ما پیسرا بھی گپ کو کہ مئے دور جو چک بیتگے یا ما جو چک بیتگے، ما وتی براتاں دیتا، یک روٹین سرا، یک مطلب ذمہ داری سرا یک چیزے فالو کتگے، جمعہ نماز بہ بی، مسترانی ادب بہ بی، ہبر طور طریقہ بہ بی، دروگ بندگ مہ بی، یعنی کہ سختی بیتا خاص کر پتانی۔ لیکن انی اے چکاں تو گندگے کہ آ اے چیزاں چی باز دیر اٹگایاں۔ یعنی کہ اسلامی ہبر جڑگا اینی واسطہ یک انچی ہبرے کہ آ دیم پہ دیم گوشاں کہ بس اے پرانا خیال ات مردم۔ یعنی کہ اسلامی ہبر جو کہ اگر اسلام ہے، اگر چو ما پٹ و پول بکنی، اللہ پاک گوشی کہ انچو پٹ و پول بکن، آ سائنٹیفکلی گپاں۔ انچی گپاں کہ نہ کہ مردم آرا نفسیاتی، بلے فطری طور پہ، بلے کہ ذاتی طور پہ، یعنی کہ جسمانی طور پہ بھی آئی آرا، آئی حفاظت کا۔ بلے جہالت، دور جہالت پدا اتکا کہ مردم گوشی کہ دقیانوسی گپا، پرانا خیالات، خاص کر شمے عالم دین ءَ رو کسی انی من ہمے گوشاں کہ سر چہ مزنیں اماؤنٹ فیس عالم دین بیگ لوٹی کہ آ جو مئے مسیت ءَ جو مولوی صاحب آں، ہمینی بیگ لوٹی کہ، لیکن بدبختی ہمشی کہ اے فیلڈ ءَ را زیادہ ویلیو دیگ نہ بی۔ بلے مردم گوشاں، بلے پریکٹیکلی ہچ ویلیو دیگ نہ بی۔ تو چون گوشے کہ چکانی تربیت یا مئے تربیت چون بیگ لوٹی اللہ ءِ احکام مطابق؟ جی۔ چکانی تربیت ءِ سرا بھی من انشاءاللہ کائیں، شش پیسرا تو یکے گو نا عالم فضیلت متعلق، یعنی کہ یہ تنخواہ چی نہ بی آئی ہے۔ یکے دور ہے کہ عالم دین بیتا باز مزنیں۔ عالم بیتا، پدا اے ہما دور ہے کہ بادشاہ بھی بیتا۔ بادشاہ بیتا اچانک، یعنی کہ چے بھی بادشاہ عالم مزنیں مزنیں ہبر کنا، دین ہبر کنا، مزنیں ہبر دین ہی بھی۔ اچانک زلزلہ کئے، زلزلہ کئے، عالم تچگ شروع بی، پیسرا تچی۔ یعنی بادشاہ حیرانی، یعنی کہ دیندار عالم دین انچی ہمچو ہبراں بچے، یعنی کہ منا تچگ نہ لوٹی، اے چیا تچگے؟ ما وہ بادشاہ ہاں، منی پشتا پورا رعایا ہے، پورا عوام ہے، منا یہ خیال کنگی ہے۔ بلے عالم پیسرا تچگے، منا تچگ لوٹی کہ ما عوام گوڑا خیال کا اگر من مراں، منی گورا اگر زلزلہ توکا ما مرتاں۔ جب یہ تچی عالم گوڑا بادشاہ یہ پشتا تچی، جب ایک زلزلہ وار ختم بی، گڑا عالم دین بادشاہ سوال کن کہ تو چیا تچگے، تچگ منا لوٹی، من بادشاہ آں، من پورا عوام من پشتا چارگے کہ کوئی منی پشتا نے، مگر من مردہ دے کہ عالم دین باز وشے جواب داں۔ گوشی تو بادشاہ ہے، تو یکے سیاست دان ہے، تو تئی مرگے واسطہ مردم دعا بھی کنگا بیا پشتا کہ اے بروت من بیاں ایشی رندا جلدی۔ ہرچ پہ ہمیں مرچی میں دور حکومت ہے تو کوئی بیگیا ہما حساب ہے۔ آ بادشاہ ہبر کو گڑا عالم ہمے گو تو مرے تئی پشتا دگہ ہما ٹیما، ہما ٹیما نا ہفتگے توکا دگہ بادشاہ بھی بنی۔ یعنی کہ آ منصب توکا فوراً کئے، دومی روچا بھی دگہ بادشاہ بنک کت کن، ہفتے توکا بھی بنک کت کن۔ بلے ما یک عالم دین آں۔ عالم دین مردم ہفتگے توکا نہ بنی، روچے توکا نہ بنی۔ آئی واسطہ 10 10، 20 20، 25 25 سال لگا علم حاصل کرنے کے واسطہ۔ بالکل۔ جب تک تو علم حاصل نہیں کرے تو عالم دین نہ بنے۔ تو عوام جی، بالکل، بالکل۔ گڑا عالم دین گوشی اگر من مرتاں، منی مرگا چہ رند دگہ عالم یعنی کہ فوراً پیدا نہ بیا، یہ 20 سال دگی پڑی دینی حاصل کرنے کے واسطہ گڑا یہ عوام تربیت کن۔ اگر من مرتاں گڑا عوام تربیت چو پیم بی۔ آئی وتی انا، یہ پورے عوام حفاظت کو، عوام یک دین استاد حفاظت کو۔ بلے واجہ انچو ہمیں چیزیں نا کہ اگر یک عالم دین، اگر یک مولوی صاحب یا لوگ خرچہ، من ای پریکٹیکل گپا کن گیا اور یہ حقیقت ہی، ما وتی میتگ مسیتا بچاری، ما کجام ہم مسیتا بچاری، جو بھی میں پیش اماما، جو میں عالم دینا جو کایا خطبہ کنائینا، جو کایا نماز وانینا، یا نکاح کنائینا، یا میں کمک کناں ہمیں چیزیں کو یا میں گواہ بناں، ایشانا ما زیادہ درجہ بالکل نہ دی۔ ادا تک کہ مدرسہ، میں لوگ دپا مدرسہ ہے، مدرسہ باجی جو استی یک باز مطلب صنعتی مدرسہ ہے ماشاءاللہ، تو 300 روپی یک پر چکی جو استی آئی فیس ہے۔ مات ماہی 5000 روپی یک چکی دیا، ما جو آئی اوقات بھی نہیں سے، حیثیت بھی نہیں سے، میں 300 روپی واسطہ باجی جان گوشا کہ 300 روپی باز ہے، ما 150 روپی، 200 روپی دے۔ یعنی کہ ما یک فیلڈ ہے جو کہ دنیاوی ہے، جو کہ حقیقی ہے، من گوشاں اگر زندگی ہستی تو بے شک مارا دنیا ءِ واسطہ تیار بیگ لوٹی، ما ہمرو وتی مراگشا گوشاں، لیکن یک دین ہے، یک پروفیشن ہے کہ آئی ءَ را ما دنیا ءَ چہ رند منی، کہ ما گوشیں دنیا ءَ چہ رند مارا جنت ملی، دوزک ملی، دوزک ءِ فیصلہ بھی، دنیا ءَ چہ رند میں علم چارگ بھی، دنیا ءَ چہ رند میں اعمال چارگ باں۔ آ چیزا را ما ویلیو نہ دیگی۔ یعنی کہ تی موت ءِ رندے زندگی جو کہ ما منی میں ایمانی جو کہ رب گوشی رہتی دنیا تک زندگی آئی را ما ویلیو نہ دیگی۔ اور ہمیشن چی ابید کہ ہمشی مردماں جو عالم دینا یا قرآن وانینا یا حفظ کنائینا، ایشانا ما درجہ نہ دیگی۔ تو یہ چکا ناانصافی ہے۔ حالانکہ یہ کپا بھی استادا، آ کپا بھی استادا۔ اے دینی استادا، فطری استادا، آ دنیاوی استادا، دنیاوی فطری استادا۔ تو دوئیں نیمگا استادا، بلے یک استاد حیثیت کم ہے، یکی زیادہ ہے۔ استاد ہمیشہ کہ استاد ایک ہرچی فیلڈ استاد بی، دنیا بی بی، دین بی بی، کاروبار بی بی، ہرچی استاد بی بی، ما ہمیں اشکتگی، ہمیں وانتگی مزنانی کرا، بزرگانی کرا کہ استاد یعنی کہ سہ چیزیں ادب ضروری ہے۔ یک استاد ہے، ہرچی کرا تو علم حاصل کنگے۔ یک ہما کہ ہرچی جاگہ تو علم حاصل کنگے، آئی بھی ادب ضروری ہے۔ چاہے کہ اودا تو یک علم حاصل کنگے، یعنی دنیا بھی بھی ہرچی بھی۔ سیمی ہمیشہ کہ ہر چیزے تو تعلیم حاصل کنے، آئی بھی ادب ضروری ہے۔ بالکل سر۔ تو ہرچی ایک مثال ایک اپنی بازے کاروبار کنا، نوکری کنا، کاروبار بھی ایک یعنی کہ حلال کاروبار بھی عبادت ہے۔ تو یعنی مکینک کے مثال ایک اپنے کہ مکینک استے آئی وتی اوزاران بھی ادب بکاں، خیال بکاں، صاف ستھرا بکاں کہ آئی یعنی کہ عبادت ذریعے ہیں، آ بھی ایک کہ آئی روزگار ذریعے ہیں، آئی نا صاف ستھرا یعنی کہ وڑے چیپے ما یعنی کہ کار لی۔ ہمیں پہ استاد ادب بے انتہا ضروری ہے۔ یعنی عالم دین جب استاد اگر دین استاد بی بی، آئی سجنا چے زیادہ ضرور دین استاد ایک کتاباں تو ہستے کہ مات پتانا چے زیادہ مزے درجے دینی استاد، ہرچی دینی تعلیم حاصل کا۔ ہمیں تو برگو کہ ایشانی تنخواہ بھی اچھے نے، ایشانی فیس بھی نے، انچوش حقیقتا بھی مسیت تا امام ہے، ہرچی عالم دین بھی استے، یا 20 سال، 15 سال وتی داتگاں، آئی چے رند اتکانی کہ مسیت تا امامت کنگے، آ بھی تی آخرت واسطہ نگے کنگے تی واسطہ۔ ترا دین علم حاصل کنگے، تی نمازانا بچینگے، تی نمازانا ترا وانینگے، تو موت وانے تو غلط وانے ہو سکتا ہے۔ میں قرآن تلفظ ادائیگی درست نہ بی۔ امام پشتا وانے، امام تلفظ صحیح ہیں، سجد صحیح ہیں، آئین وجہ چہ میں فرض بھی صحیح ادا بھی ہیں۔ بلے آئین تنخواہ چاہیے 10,000، 8,000، 6,000۔ ہمیں جاگہ اسکول استادانی بچارے، 30,000، 40,000۔ یک چکی فیس 10,000 ہے۔ گڑا استادانی تنخواہ 30,000، 40,000۔ گڑا جب ما ہمیں استادانی ادبا کنے، خیالا کنے، آیانی نہ کنے، گڑا میں چک یعنی کہ دیندار نہ بیاں، ہمیں گڑا دنیادار بیاں، آخرت ہمیں دستا گراں، ہم اولڈ ہاؤس تا ہمیں وہ یل دیاں کایا مارا۔ اور انی اگاں بیچاری چکانی تربیت کمی بیگی واجہ۔ بالکل انچوش ہے۔ ما اگے پیسرا بھی گپ کو چکانی تربیت انچو کمی بیگی کہ بھائی ما چک جو استی مسترین کسرین تمیزا نہ زانا۔ بالکل۔ انی مسترین آئینی دیما کارٹون جوڑ بیت۔ مذاق اڑائینگ، تذلیل کنگ، جو کہ عیب جوئی، جو کہ منع ہے، سختی سرا منع ہے۔ چک باز مشغلہ ہی عیب جوئی کنا دگرانی۔ تو اے چکر خراب بیگی کہ مات پت نشتگاں اور کندگاں ایشانی عملانی سرا۔ چکانی تربیت سرا تو خبر کتگا، بسرا شے، انشاءاللہ شے سرا بھی کہ زبردست واقعہ اش کرینا۔ پر یعنی کہ باز پرانے دورے کے غوث پاک یعنی کہ عبدالقادر جیلانی کے چک بیتا وتی دورے۔ اے عبدالقادر ان کے وہ گیشے ما بیان کنا، وہ شیر ایشی تربیت اصل وجہ چی ہے، آئیے بھی سرا ما بیان کنا۔ غوث پاک عبدالقادر جیلانی کسانی چک بیتا، آئیے دلے تو کا ان کے کہ ما دین تعلیم حاصل بکنا۔ انی دین تعلیم حاصل تو ماتے کرا اجازت زیری کہ اما ما دین تعلیم حاصل کرنے لوٹا، ما بغداد روگ لوٹا۔ گوشی صحیح ہے تو برو، ما ترا اجازت دے گیا، منی سجی حقوق ترا ما معاف کن گیا، تو برو خالی دین تعلیم حاصل بکاں بس۔ منی حقوق ترا ما معاف کنگے اللہ تعالی نیمگا چے۔ گوشی صحیح ہے۔ گوشی بلے روے یکی منی کرا وعدہ بکن، تو کدی زندگی دروگ نہ بندے۔ دروگ نہ بندے۔ گوشی صحیح ہے، ما انشاءاللہ دروگ نہ بنداں۔ یعنی علم حاصل کنگا روگے قافلے گونا پورا، یعنی کہ قافلہ یکے روگے آئی گونا اور ہے۔ ہمیں دوران مات اشی یعنی کہ پشکے توکا 40 درہم یعنی کہ سورے یعنی کہ شتوا ماں کاں دوچی توکا۔ کہ شانا تو ببر تے یعنی کہ ورگ واسطہ، تی تربیت واسطہ کار، تی کتابانی واسطہ پیسہ تی کار دیاں۔ یعنی رو، رایا قافلہ یعنی کہ روگا بھی ڈاکو کایاں، دز کایاں۔ دز کایاں سجنان لٹک شروع کناں۔ یعنی چک بھی ہمیں قافلے توکا موجود ہے۔ ڈاکو کایاں، ایشی کرا ایک ایک ہے، گوشی تی کرا چیئے، گوشی منی کرا 40 درہم۔ دینار۔ گوشی اچھا، گوشی کسانیں چکے دروگ بندگا بھی مذاق کنگا بھی میں گونا۔ گوشی بلی ہے۔ دومی کہ گوشی تی کرا چیئے، گوشی منی کرا 40 دینار۔ گوشی تے یعنی کہ کسانیں چکے دروگ بندگا بھی مذاق بھی میں گونا، مذاق کنگے میں گونا۔ مطلب ارے توقع نبی کہ نبی۔ چو حقیقت یعنی کہ 40 دینار شکر استا سورے اور مارا گوشگے چو پیم۔ گڑا آخری سب سجے مردمانا لٹاں وتی بادشاہ کرا رواں، مزنیں ڈاکوے کرا۔ گوشی سجنا لٹے دات کہ گوشی ہم اتکگے لٹے کہ ہر یکے گوشی یکے چکے گونا میں ملاقات بیتا، گوشی منی کرا بھی کچھ ہستے، بلے مارا لگے یا مذاق کنی، گوشی نا یہ گرے بیارے منی کرا، یا گرا کاراں، گوشی تئی کرا کچھ ہستے، گوشی ہو منی کرا ہستے، گوشی کجے، گوشی پشکے تو دتکگا ماتا۔ گوشی پیش دار، جب پیش داری، گوشی تئی کرا ہستا مارا ظاہر بھی نہیں آیا گیا، تو اگر دروگ بستگے تا گوشتگا منی کرا نہیں، گڑا تے ہچ مسئلہ نہ بیتگا، ترا میں ہچ نہ گوشتگے تے، بلے تو چیا نہیں کہ دروگ نہ بستا۔ گوشی دراصل ما تئی ماتے گونا وعدہ کت اتکگاں کہ ما کدی دروگ نہ بنداں زندگی ءَ۔ سبحان اللہ۔ زندگی ءَ دروگ نہ بنداں۔ ہمے وجہ کہ یعنی کہ ما دروگ نہ بستا۔ ہما ٹائما ڈاکوانی بادشاہ بھی یا سجی ڈاکو بھی، ڈاکو بادشاہ گوشی، اے کسانیں چکے وتی ماتے کتگے وعدے یعنی کہ پرشگے نا کہ ما ماتے گونا وعدہ کت ما دروگ نہ بنداں۔ سبحان۔ بلے یکے ما استے کہ وتی رب تعالی گونا وعدہ کتگے یعنی کہ ما تئی عبادت واسطہ دنیا اتکگے، ما تئی عبادت ءَ کنے، نمازا وانے، بلے من چے کنگے؟ ما یعنی کہ آئی ماتے گونا وعدہ کتا، یعنی ماتے گونا وعدہ نہ پروشی، ما اللہ تعالی عبادت واسطہ پیدا بیتگے، نہ اللہ عبادت کرے، نہ کچھ کرے، مردمان تکلیف دے گے۔ ہما ٹیما ڈاکو سردارا توبہ کو، یعنی کہ ما اللہ تعالی کے بارگاہ توبہ کنا، معافی مانگا، معافی لوٹاں۔ پدا سجی ہمچو شی ساتھی بیتگا، یعنی وہ توبہ، توبہ کنگے، گڑا تو میں سردار بیتگے، جب توبہ تو کنگے، توبہ توبہ بھی متی گڑا ہو رہے، من بھی توبہ کنی، من بھی تے گنا ہو رہے انشاءاللہ۔ سبحان اللہ۔ گڑا سجی مزنی بزرگ بنے تے وتی وتی دور ارچن توبہ مطلب کو۔ ایک چکی ہے سجینن رائے راستہ۔ چکے یعنی کہ تربیت واسطہ۔ آ چکے تربیت چون بیتا یعنی کہ چکو بیتا چے پیم۔ یکے گوشے نا کہ یعنی کہ مات پتے تربیت ہمیں بھی چکے توکا۔ بالکل، بالکل۔ مات پتے تربیت بھی تو چکے ہمیں پیدا، انچے پیدا بھی ہاں، انچے یعنی کہ بنا مستقبل۔ اسے پتے و متعلق کہ بیان ہستے کتابانی توکا، اسے پتے کہ سمندر یعنی کہ دریا کشا چے روگا بھی۔ دریا کشا چے کہ یعنی کہ سیب کہتے آشا و چستکاں وا۔ چستکاں وا شدے وجہ چے باز شد گتا آئی۔ اچ سیبا وا، یعنی اچانک یہ ذہنا کہ خبر نے کئی باغا چے اتکا ما ایشا چستکو وار تو صحیح۔ بلے اللہ تعالی خبرے منا معاف کانا کا، خبرے کئی باغے گیا۔ ضمیر، ضمیر ضمیر آیا گوارا نکو۔ گوارا نکو۔ آیا باغے کرا یعنی کہ روک شروع کو۔ بڑا ٹیما چے رندا یہ باغے کرا رست۔ گڑا جس پرس کتی چارتی ہے یکی باغے توکا، یکی درچ کستے آئیے سیب آئیے توکا کپ گئے۔ ماشاءاللہ۔ گڑا یہ جس کو گوشی سے باغ کئی گوشی اشی ہے گے۔ گوشی تو ان کے چیات کے گوشی تی باغے ما سیب وارتا منا معاف بکاں۔ گوشی ما معاف کرنے کہ شرط 200، یعنی کہ کچھ سال منی باغے خدمت بکاں۔ گوشی یک سیب کی معافی کرنے کے واسطہ۔ ایو معاف کنا، گوشی ایشی چرن معاف کرنے، گوشی کہ دگے بھی شرط بھی آئی رندا وشاں۔ اچھا۔ آ سیبے ان کے گڑا 2 سال آئیے، 2 سال یا خبرے چچو سال ان کے کنفرم نہیں منی زینا بلے آ خدمت آ کاں باغے۔ خدمت آ چن گوشی نہیں منی انی چے حکم ہے۔ گوشی نہیں دومی منی ایسے کہ تو منی جنک کے گنا سیر کنے۔ یعنی کہ ما ترا معاف کنا، گوشی جنک چلو کنا۔ گوشی بلے دستا چے آ معذور ہے، پادا چے لنگ ہے، آ کور بھی ہستے۔ گوشی چو یعنی کہ یہ تو کا معاملہ دستا، دستا چے بھی معذور ہے، پادا چے بھی لنگ ہے، دوئے پاد بھی نیستا اور چمو بھی نیستا۔ گوشی صحیح ما آئی گنا سیر کنا بلے تو منا معاف کنے گوڑا۔ گوشی ترا ما معاف کنا ایشی رند بھی انشاءاللہ گو۔ آ گوشی ما سیر کنا، نکاح یہ وانی نہیں آئیے گنا۔ اب جب آئی کرا رو ملاقات واسطہ، آ چاری آ تو کمرے توکا نکے کہ جنین نشتہ، یہ دست بھی استا، پاد بھی استا، چم بھی استا، ما غلط تو نیت کگا دا۔ ڈائریکٹ اشانیا پدا ڈنا رو۔ آ گوشی تو گوشتا دا معذوری، دست بھی نہیں آ، چم بھی نہیں استا۔ گوشی بالکل ما صحیح گوشتا۔ گوشی چیا؟ گوشی آ معذور وا بیتا، بلے چوپے معذور کہ کدی لوگا چے ڈنا در نیت کہ چما چے کور چوپے ہم گوشی یعنی کہ اے کدی بھی یعنی کہ ڈنا بدنگاہی نہ کتا۔ بدرنگائی نہ کتا، اے پیما ایشی ہبر کنگا۔ مثال طور جی ہو، آئی مثال طور گوشتا۔ قدم لوگاں چی ڈنا در نیتکگا، در نیتکگا۔ یک غیر محرمی نیتگی۔ جی ہو، یعنی کہ بالکل انچو جنینے بیتا۔ جب انچے جنین اور انچے پت یعنی کہ ہرچی بی بی گڑا آئی اولاد چو پیم چو پیم نہ بی۔ جب ما ہمے چارے کہ ما یعنی کہ وتی اولاد تربیت من نہ کنے، گڑا مئے چک چو پیم یعنی کہ نیک بنی۔ ما وتی چکے تربیت چی کنے؟ کارٹون پیش دارے، کارٹون بھی کجام ہرچی ہندوانی کارٹون بھی ہاں، غیر مسلمانی بھی، گڑا ما توقع چی کنے؟ مئے چک تربیت یافتہ بھی نیک بھی بی۔ مرچی پابنداں کارٹون تو کبھی ایک انچیں سینسیٹیوٹی چیز آئے گیا کہ چکانا پیش دارگ نہ لوٹی۔ جی ہاں۔ آ دور الگ بیتگا کہ کارٹون تو کا یک کارٹون تو کا یک چیزے بیتا۔ جی ہاں۔ لیکن مرچی خیر اگر چکانی تربیت گوشے کہ قرآن شریف تو کا حضرت لقمان چو سورہ لقمان تو کا حضرت لقمان جو استی، علیہ السلام جو استی، اللہ پاک یک لاتے وشا پیغمبر بیتا، پیغمبر بھی بیتا اور اللہ پاک یہ دانائی داتا کہ اللہ پاک وت سورہ لقمان گوشی۔ اور اشی علاوہ بعضی کس گوشے کہ یہ حکیم لقمان بیتا، بعضی کس، بعضی ادیب جو استی اشرا حکیم لقمان نام دیاں۔ بہرحال اللہ پاک بیان کا فرمائنی کہ حضرت لقمان علیہ السلام را دانائی اللہ پاک داتا۔ تو آ وتی مرگ ٹیما وتی دنیا، مطلب دنیا چہ رخصت بیگے وہدا وتی چکا را جو صلاح دا۔ اب یک باز بلائیں صلاح انچو کہ واجہ گو کہ وتی چکا را تربیت دیگا، پورے صلاح جو استی سورہ لقمان لکھتا، الما شما بوانتا۔ مختصراً ہمشیں کہ غرور چکا زمینہ مرو۔ اگر تو وتی پادا زوریں چی زمینہ جنے گو، یہ زمین نہ ترکی۔ کوپگا جہل کا، عاجز بہ بی۔ او ہمے کہ واجہ گو کہ دروگ مہ بند۔ اگاں ہبر کنے حق ء بکن۔ وتی طاقتاں چی دگرانا نقصان مہ دے۔ اے بازیں صلاحاں جو حضرت لقمان علیہ السلام، سورہ لقمان جو استی حضرت لقمان علیہ السلام وتی چکا را بیان کتا، وتی چکا را سرپد کتگاں۔ اے اللہ پاکا مارا را بیان کتا کہ بچارے کہ یک مثالے کہ وتی چکا را اے صلاح بدیتا اور چو تربیت بدیتا دیم زندگی واسطہ، تاکہ آئی دیم زندگی بھی رژنا بہ بی اور آخرت بھی رژنا بہ بی۔ واجہ دا کسانی بریکی زیری۔ جی، جی۔ تو گلی چاروکا زیری کسانی بریکی پدا ساڑی بھی میں گوم بیتا۔ وش اتکی گلی چاروکا بریکن، بریکن چی ساری انچو کہ ما گپ و تران کنگ، تربیت مارا چون کنگ لوٹی۔ چکانی تربیت ہمشی کہ ما وتی مستقبل تربیت کنی، وتی نسل تربیت کنی، وتی آیوکیں نسل تربیت انتظام کنی۔ تو آئی انچی ہمشی آئی مطلب آئی ہمشی کہ ما وتی چکانی جو مئے دستی چکاں انت، ہما پیم تربیت بکنیں کہ مئے کماش ء کتگاں۔ خیر، ما انی واجہ کرا یک جستی کناں کہ واجہ انچو کہ تو بریکاں چہ سر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نام گے، تو حضرت بلال مؤذن رسول صلی اللہ علیہ وسلم بھی بیتا، تو آئی بابت مارا چیزیں بیان بکو۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضور کہ صحابی بیتا، یہ کلمہ وانتگیں مسلمان بیتا، پیسرا بھی یعنی کہ بیتا غلام ایک کہ کافر ہے۔ یکے غلام بیتا، آئی نبی کلمہ وانتا، یہ کافر ہے، اس طرح زیادہ یعنی کہ آقا زیادہ ظلم کتا، یعنی کہ سیٹا آقا گوشتگے پیسرا، غلام پدا نوکرا غلام گوشتگے۔ آئی آقا، آئی سیٹا، آئی سرا باز ظلم کتا۔ غلامیت ایک دور جی بیتا بیسکلی۔ کہ تو یعنی کہ یہ کلمہ وانگا یل دے، جی۔ اسی میں یل نہ دیا، یعنی کہ مرتگے دم تک میں اسی کلمہ وانگا یل نہ دیا۔ آئی یل نہ داتا کلمہ وانگ، گڑا یہ چے کتا یعنی کہ تیز یعنی کہ آگ بیتا، بالکل سورج یعنی کہ خطرناک یعنی کہ تپش والا۔ ہمیں آگ بیتا کہ اتنا تو گوشت بیر کنے، گوشت بھی یعنی کہ بن گری پورا۔ بالکل، اگر میں بیچارے انگا بھی ریگستانی جو تپشی، باز خطرناک تپشی۔ یعنی کہ شپا بھی آئی بھاپ جو استی ڈنا در کائیں۔ جی۔ گڑا یہ سیٹ آئی آکے آ چے کتا، آئی پش کشتا، آئی سرا لیٹائنتگی۔ کہ انی بگو انی یہ کلمہ وانگا یل دے نہ دے، گوشی منگا بھی یل نہ دیا یہ کلمہ وانگا۔ یعنی کہ اچھے، انچے عاشق رسول بیتا۔ آئی ڈوک ایر کتا، آئی لاپے سرا گوشی انی یل دے، گوشی منگا بھی یل نہ دیا۔ یہ سجے معاملہ تو حضورا بھی خبر کپت میں نبی آ، یعنی کہ رستگاں پر آودا تک۔ گڑا نبی یعنی کہ گوشتا کہ حضرت ابوبکر صدیق برو، اشی آکے کرا چے، اشی آزاد بکن، اشی سیٹے کرا چے، یہ پیسے نہ برو بزیر، اشی آزاد بکن، پد منی کرا بیار۔ یعنی کہ حضرت غلام آ صحابی کہ حضور وت آئی وتی طرفا چے آزاد کرینتا، آئی آکے کرا چے۔ تو ما اگر حضرت بلال علیہ السلام اگر ما تاریخ بچاری، آئیے قصہ بچاری، تو یکی تو نبی کریم صلی اللہ علیہ وسلم انچو دیتے کہ اسلام توکا، اسلام انچی پیسرا اور اسلام ہرچ مذہب انچی ما بچاری، عیسائیت انچی پیسرا غلامیت دور بیتا، عیسائیت حضرت عیسیٰ علیہ السلام ات غلامیت پیسرا انچی مٹنتی، حضرت موسیٰ علیہ السلام دورا خطرناک غلامیت دور بیتا، اگر مصر پیرامائڈ ما بچاری تو آ انسان جوڑ کتگین جو استی اکری بلے مطلب یہ آفس کدی سنگ اور انسان جوڑ کتگاں تو آ دور غلامیت باز خطرناک بیتا۔ حضرت موسیٰ علیہ السلام آئیگاں چی دنیا واسطے ایک رحم، آ دور غلامانی واسطے ایک رحمتیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پدا ہرچ پیغمبری ایک معجزہ الما بیتا گا بچاری۔ حضرت موسیٰ علیہ السلام عصا بیتا، حضرت عیسیٰ علیہ السلام روشنی مان کتا، بیمارانی چی کتا، حضرت یوسف علیہ السلام را دانائی ہے، یعنی کہ میتھمیٹکس سے علم بیتا، پدا واب علم بیتا، تو ہر زمانے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم جو سنا چی بہترین معجزہ بیتا، آئی فطرت اور آئی زبان بیتا۔ گوشاں اگر ما بیچاری آ دورے، اگر ما عالمانی کرے بھی جست بکنی کہ آ دورے کافر حیران بیتگاں کہ کجان چی ایک درس زیری کہتی اور انچی الفاظانی میں سرا دور دا کہ ما حیران بھی کہ یہ میں دی میں زی چکی مردمی۔ تو حیران بیتگاں کہ اچانک اشی سرا چوشین چی چیزی طاری بھی کہ اشی توکا چوشی گرامر، عربی گرامر قرآن شریف رند بیت اتکا۔ تو چکری مزنی ابری۔ تو حضرت بلال جب ما قصہ اش کری گڑا مارا معلوم بھی کہ اسلام توکا شکل، صورت، رنگ اور اونچائی نیچائی یعنی کہ برز جلی ہے، پیسہ ہے، دولت ہے، ہچ قیدیت نہیں۔ اسلام توکا انسان برابری، سیاہ را اسپیت سرا کوئی فوقیت نیستی، اسپیت را سیاہ سرا کوئی فوقیت نیستی، امیر را غریب سرا کوئی فوقیت نیستی۔ اگر دیمائی گڑا بس ضمیری انسان، پدا سر ضمیر گوشی من نام اگر گئے تو بس مچے کن نام ہی انچوشی کہ ہر لفظ توکا موجود ہے، ہر جملہ توکا موجود ہے۔ تو دیما ہمیں بھی کہ یہ ایمان سلامت بھی، تو ایمانی مردم تو میرے خیال کہ منی خیال زیادہ دیما روتی۔ جی ہو۔ ہمان حضرت بلال ہما بیتا کہ ان کے شاعر گوشی ہے کہ گوشی، بلال تجھ پر نثار جاؤں کہ خود نبی نے تجھے خریدا۔ بلال تجھ پر نثار جاؤں کہ خود نبی نے تجھے خریدا، نصیب ہو تو نصیب ایسا، غلام ہو تو غلام ایسا۔ حضرت بلال یا شان بیتا۔ جب آئیے گڑا نبی آئیے گت، نبی بارگاہ اتک، گڑا نبی وتی یعنی کہ مؤذن رسول درجہ آئیے دات، آئیے نبی بانگ داتگاں۔ نبی یعنی ہمیں اسلام نماز توار کنگے واسطہ۔ سبحان اللہ۔ گوشی بلال تو خانہ کعبہ چھتے سرا سرکپ، منا بانگ اش کنین۔ آئیا بانگ داتا، جب حضور نام اتکا، اشہد ان محمد رسول اللہ، آئیا لائیو ڈائریکٹ حضور صلی اللہ علیہ وسلم زیارت نصیب بیتا۔ زیارت نصیب بیتا، الگا الگا یک ٹیم اتک کہ حضور دنیا چہ ظاہری پردہ کو، حضور قبر انور شو۔ یعنی حضرت بلال یعنی کہ اوشی ما چوپیں بانگ بدیاں، چوپیں یعنی کہ نبی منا زیارت نبی چوپیں ما بانگ کمپلیٹ کنا ما۔ گڑا حضرت بلال حضرت عمر مدینہ یلداں، شامی نیمگا رو، ملک شام۔ گڑا کمو ٹیم گوزی، کمو ٹیما چہ رند پدا ایشا وابا حضور زیارت بی۔ حضور زیارت بی کہ یعنی کہ بلال تو میں مارا بالکل یل دات کے شدگے۔ گڑا حضرت بلال رضی اللہ عنہ جب پاد کئے، پدا یعنی کہ تیزی توکا مدینہ نیمگا کئیتے۔ جب مدینہ کئے، مدینہ آئیگا چہ رند پورا مدینہ توکا ایک شور بی کہ مؤذن رسول پدا مدینہ توکا اتکا، ماما بانگا اشکن ہرچی ایشا نبی اشکنینتا۔ ماما بانگا پدا اشکنگ لوٹے۔ سجے کایاں فرمائش کنا، ریکویسٹ کنا تو حضرت بلال تو مارا ہما بانگا اشکنین۔ بلے سجینا منع کا، گوشی ما بانگ دیا کت نکنا، منی توکا ہمت نے کہ حضور زیارت بغیر ما بانگا کمپلیٹ بکنا۔ سبحان اللہ۔ سجے گوشے چوپے میں ایشے کمپلیٹ کن کہ میں فرمائش آ۔ گوشی حضرت، میں پیارے پیارا نبی صلی اللہ علیہ وسلم نواسے نا بیار نماسگا نا۔ گوشی نماسگا نا جب کارے نا، آئیے نے ابرا کدی بھی منع نہ کن۔ چیا کہ عاشق رسول یا گڑا حضور آل ابرا چوپے منع کن۔ حضرت امام حسین، امام حسن کسانی چک بیتگا ہما ٹیما۔ یہ اتکا حضرت بلال بار کرا۔ گوشی حضرت بلال ہما بانگا مارا اشکن ہرچی تو میں پیروک اشکنینتا، واجہ اشکنینتا۔ حضرت بلال گوشی، شما ما منع کنہ کت نکنہ، اگر شمارا ما منع کناں، منی یعنی کہ واجہ منی آقا منی گنا زار مگری کجا، کہ تو منی یعنی کہ نماسگانی فرمائش بھی پورا نہ کو۔ حضرت بلال حضرت نو ہما ٹیما گڑا بانگ شروع کن۔ بانگ شروع کن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ پورا مدینہ توکا یعنی کہ کیف طاری بی۔ سجے یعنی کہ گروک شروع کنا۔ چیا کہ آ ٹیما بے شک۔ ہما ٹیما چیا کہ جب بانگ شروع کن، جب بانگ دیشی نبی موجودگی داتا، تو سجنانا نبی زیارت بیتا، نبی موجود بیتا آ ٹیما۔ جب ایشی انی بانگ شروع کو، پورا مدینہ توکا کیف طاری بی۔ اشہد ان لا الہ الا اللہ، یعنی کہ جب گواہی بی اللہ تعالی، آ ٹیما بھی چارے کہ حضور زیارت نہ بیگیں۔ گڑا جب اشہد ان محمد رسول اللہ توکا کہ پورا مدینہ توکا یعنی کہ چیخ و پخار بی، گروگے کہ یعنی کہ زار و قطار کہ کجام نبی نام گرگ بیگے ما یہ زیارت چہ محروم ایں۔ محروم ایں۔ سجے مدینہ یعنی کہ گروگے کیفیت بی کہ مئے نبی یعنی کہ زیارت نہ بیگے۔ حضرت بلال جب یہ الفاظانی توکا رسی، اشہد ان محمد رسول اللہ، ہما ٹیما بے ہوش بی کپی زمین سرا۔ بے ہوش بی کہ گوشی چے بیت؟ گوشی ما یعنی کہ منی گنا ہمتی نہ بیت کہ آ نبی منا زیارت نہ بیگیں۔ ہرچی زندگی توکا ما بانگ داتا، نبی نام اتکا منی زیارت ڈائریکٹ آئی دیما بیتا۔ گونی توکا ہمت نہ بیت، ما ہمدا چہ بے ہوش بیتاں۔ پدا جب ہوشا کئے، پدا گڑا یعنی کہ سجنانی کرا معذرت کا، پدا ملک شام نیمگا رو، مدینہ ہیل داں۔ اے یعنی کہ عاشق رسول، اے عشق آئی ہے۔ مارا بھی لوٹی کہ ما بھی وتی نبی یعنی کہ انچیں عشق پیدا کرنے کی کوشش بکنے۔ عشق چیے؟ مزنیں عشق ہمیشہ آئی ما سیرت اپنائنے۔ بالکل۔ ما عشق وتی تو عاشق رسول وا دلیل پیش کنے کہ ما عاشق رسول، غلام رسول میں موت بھی قبول ہے، سجی کچھ قبول ہے، بلا یہ سیرت قبول نہیں مارا۔ آئیے غلامی قبول ہے، آئیے غلامی توکا مرگا بھی قبول ہے، بلے آئیے یعنی کہ فرمان ہے کہ نماز منی چمانی ٹھنڈک ہے، نماز میری آنکھوں کی ٹھنڈک ہے، آئی ما قبول نہ کنے۔ عجیب ہبرے کہ ما امید تو ایر کنیں کہ مرگ رند نبی کریم صلی اللہ علیہ وسلم کئیت و مارا دوزخا چہ بچائینی، یعنی کہ ما ایمان ایر کنیں کہ ما دوزخی ایں اور مارا دوزخا چہ بچائینی، بلے ما بزانیں کہ آیا مئے گمان چی ردی نہ بیگی کہ ما آئی امتیاں چی دیر آئیگی۔ مسلمانی لوگا پیدا بیگ اسلام نہیں، مسلمانی بیگ اسلامی۔ تو آیا ما اے جو اسلامی فرائض آ، جو نبی کریم صلی اللہ علیہ وسلم اطاعت ہے، جو کہ اللہ پاک کے حکم ہے کہ نبی اطاعت بزاں رب اطاعت، اللہ پاک کے اطاعت، آئی ءَ را ما صحیح سرا ادا کنگائیں یا اناں؟ انچیں ردی تو نہ کنگائیں کہ ما اے اطاعتاں چی دیر ایں، یعنی کہ ما نبی کریم صلی اللہ علیہ وسلم امتیاں چی دیر ایں۔ خیر، واجہ انچیں چیزے گوش بھی داری، پرچا کہ مارا گشے آخری مرحلہ ایں۔ جی ہو۔ تو واجہ مارا تو چی گوش داری؟ ہمیش کہ مارا ہمے لوٹی کہ حضور سیرت سرہی عمل بکنے۔ ماما ابر کو حضرت بلال والا کہ حضرت بلال گوش کہ سیرت اگر گپ بیگی تو یک نعتے بھی مارا گوش داری نے۔ اگر استی تو۔ جی ہو، نعت استے۔ جی۔ من انشاءاللہ عز و جل مدینہ حاضری متعلق یعنی کہ کلام پیش کناں کہ مارا مدینہ حاضری نصیب بہ بی۔ چکے نی کمو روچ پیسرا منی استاد بھی شتا مدینہ آ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ عمران شیخ عطاری آئی یعنی کہ من کسانی چہ ہمائی اشکتا، آئی اشکنا، آئی فالو کرنے کی کوشش کنا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آئی وانتا مدینہ حاضری واسطہ۔ مرحبا آج چلیں گے شہ ابرار کے پاس، انشاءاللہ پہنچ جائیں گے سرکار کے پاس، انشاءاللہ پہنچ جائیں گے سرکار کے پاس۔ پیش کرنے کے لیے کچھ نہیں بدکار کے پاس، پیش کرنے کے لیے کچھ نہیں بدکار کے پاس۔ ڈھیروں عصیاں ہے گناہگاروں کے سردار کے پاس۔ آنکھ جب گنبد خضرا کا نظارہ کر لے، آنکھ جب گنبد خضرا کا نظارہ کر لے، دم نکل جائے میرا کاش در یار کے پاس۔ مجرمو اتنا بھی گھبراؤ نا محشر میں تم، مجرمو چلتے ہیں سبھی اپنے مددگار کے پاس، عرصۂ حشر میں جب روتا بلکتا دیکھا، عرصۂ حشر میں جب روتا بلکتا دیکھا، رحم کھاتے ہوئے دوڑا وہ بدکار کے پاس۔ قبر میں یوں ہی نکیروں نہیں آیا ان کی، ہے غلامی کی سند دیکھ لو عطار کے پاس، ہے غلامی کی سند دیکھ لو عطار کے پاس۔ سبحان اللہ، سبحان اللہ، باز وش واجہ، پرچا کہ مراگش بھی وہد ہلاسی۔ ما مختصر تئی کرا چہ یک میسجے، اگر کلوہے بزیری وتی گلی چاروکانی گوں۔ اے نعت ءِ توکا ہمے یک شعر وانگ بیت کہ مجرمو آؤ، چلو اپنے مددگار کے پاس۔ ایشی توکا ہبر ہمیش کہ سجے یعنی کہ امتی، سجے مسلمان، سجے ہمودا محشر روچا کہ لوٹاں مئے مغفرت بہ بی، مئے بخشش بہ بی۔ بلے اللہ ءِ بارگاہ یکے ہبر کنگ ءِ واسطہ یعنی کہ تیار نہ بی، چیا کہ اللہ ءِ بارگاہ ہما اللہ تعالیٰ ہما ٹائما پورا وتی جلال ءِ توکا بی، قہار اللہ تعالیٰ جلال ءِ توکا موجود بی آ ٹائما۔ یعنی کہ دگہ نبی بھی کوشش نہ کناں کہ ما اللہ ءِ بارگاہ بریں کہ مردمانی شفاعت ءِ واسطہ۔ ہما ٹائما سجے کائیں حضرت آدم علیہ السلام ءِ نیمگا کہ تو مارے مئے شفاعت ءَ کنیں۔ آ گوشی برو منی دگری ءِ کرا، اذهبوا الی غیری، یعنی کہ دگری ءِ کرا برو۔ حضرت ابراہیم علیہ السلام ءِ کرا، حضرت موسیٰ علیہ السلام ءِ کرا، حضرت عیسیٰ علیہ السلام ءِ کرا۔ حضرت عیسیٰ علیہ السلام گوشی، اے ٹائما تو شمئے سجنانی شفاعت ءِ واسطہ یکے مردم ہستے، حضرت محمد صلی اللہ علیہ وسلم، آئی ءِ بارگاہ برو، انشاءاللہ شمئے سجنانی شفاعت بی۔ چیا کہ اللہ تعالیٰ ہما روچا حضور ءَ مقام محمود عطا کن۔ ہرچی ما بانگا چرن دعائے توکا بھی وانے۔ مقام محمود عطا کن، اللہ سجے وڑا رواں امتی حضور بارگاہ۔ حضور ہما ٹائما سجنانی شفاعت واسطہ اللہ تعالیٰ بارگاہ کہ اور سجدے توکا رو۔ سجدے توکا رو، اللہ تعالیٰ ان کے شفاعت، ان کے دروازہ پچ کن۔ سجنانی شفاعت شروع بی۔ اللہ تعالیٰ گوشی سرا چست کن۔ حضور گوشی انا جب تک منی پورا یعنی کہ امت جنت توکا نہ رو من سجدہ چہ سر چست نہ کناں۔ جب نبی مئے دنیا اتکا، آ ٹائما بھی وتی امتی واسطہ یعنی کہ فکر مند بیتا کہ من وتی امت، منی حوالے بکا اللہ تعالیٰ۔ جب حضور حوالے بھی، حضور من جنتا با یقیناً۔ حضور کدی نہ لوٹی من یعنی کہ امتی دوزخ توکا برو۔ ہما ٹائما حضور یعنی کہ سجدہ چہ سرا چست کن کہ سجی امتی جنتا رو، گڑا حضور آئی سیرن جنتا رو۔ گڑا ہما نبی واسطہ من چے یعنی کہ آئی سیرت عمل کنگے۔ آ نبی یعنی کہ چے فرمائنتا کہ نماز منی چمانی یعنی کہ روکے، نماز بمانے۔ مردمانی یعنی کہ حقا مجنتاں۔ ما اللہ تعالیٰ و حقا جنگے، نماز نوانگے، وت نماز پابندی نکنگے، وتی پڑوسی تو یعنی کہ چی حقا ادا کنگے۔ اللہ تعالیٰ وتی حقوق و معاف کاں۔ اللہ تعالیٰ گوشی کہ شما نماز نوانتا ما معاف کنا آئی۔ ما شما یعنی کہ منی حق ما معاف کنا۔ بلے مردمانی حقوق ما ہما ٹائم تک معاف نکنا جب تک وت معاف نکاں۔ ما یعنی کہ یہ چیزیں بالکل بھی خیال نکنے۔ مردمانی حقا ورگیں، پیسے ورگیں، مردمانی یعنی کہ جائیدادانا قبضہ کنگیں۔ مارا آخرت ءِ بالکل بھی فکر نے۔ مارا لوٹی کہ وتی پڑوسی بھی حق ادا بکنے، وتی ہمسایگانی حق ادا بکنے، وتی رشتہ دار ہمے ہمسایگاں سجنانی حق ادا نہ بی، گڑا یعنی کہ مئے آخرت برباد بی۔ آخرت برباد۔ چیا کہ جب آخرت ءَ گڑا آئی حق ادا کت نہ کنے، گڑا چے بی؟ آئی ایک مئے نیکیاں نہ زیراں۔ وتی حقے بدلے ءَ مئے نیکیاں زیراں۔ اگر ما وت گناہگار، مئے کرا نیکی نیستا، گڑا چے کنے ما؟ گڑا آیانی گناہ مئے سرا کایاں۔ اگر مئے کرا نیکی نیستا دیگے واسطہ، گڑا آیانی گناہ مئے سرا کایاں، مئے گناہ ڈبل بیا، گڑا ما چے یعنی کہ مئے بنی۔ واجہ ماشاءاللہ باز وشی گپ و تران کو تئی گما۔ مراگش وقت پرچہ کہ ہلاس بیتی، باز باز منتوار تو اتکے۔ اور الما مئے سا دعا بکن، مرچی ظاہری تو نماز بھی وانے تو مئے سا دعا الما کنے، من امید کناں کہ منی واسطہ الما دعا کنے۔ باز باز منتوار۔ جزاک اللہ۔ گلی چاروکاں، جو کہ واجہ ہمے گو کہ ما حقانا ادا نہ کنی، ما باز گپ کنی حقوقانی، بلے ہمودا کہ مئے فرائض آ، ما آ فرائض آ پیلو نہ کنی۔ اے فرائض جو استی ہمشاں کہ مطلب انچو کہ ہمسائگانی حقوق ءَ یل دے، رشتہ دارانی حقوق ءَ یل دے، غریبانی حقوق ءَ یل دے، ما وتی براتانی بھی حق ءَ برابر ءِ سرا فرائض ءَ پورا نہ کنی۔ مئے توکا برات، براتانی توکا ناچاکی ایں۔ حالانکہ اللہ پاک وت گوشی کہ برات یعنی کہ ہونی رشتہ ءَ نہ مپروش اتا، بلے ما ہونی رشتہ ءَ نہ پروشی اور یک لوگے توکا بے برکتی ہمیکا شامل بی کہ آئی ءِ حساب نیستی، پرچا کہ اگر یک لوگے توکا برات ءِ دلا برات ءِ واسطہ کینگی، آ لوگے توکا فرشتہ یا رحمت یا برکت کدی بھی نیتی۔ چاہے ہمیکر کاروباری لوگے بہ بی، آئی ءِ توکا غم و ڈکانی یک سیاہ جمبرے بی۔ الما وتی لوگا را غم و ڈکانی سیاہ جمبران چی پاک بکنتاں، ناچاکی ءَ دیر بکنتاں، وت موتان یک ببتاں، تاکہ یک دومی حقوقاں نا پامال مکنتاں۔ نی منا، اچھا، ما واجہ کرا آخری نعتے ضرور گوش دارا، واجہ اگر مارا را گوشداری نی تو۔ بلے ایشن چی اب پیسرا منا بزاں مہلک بلوچ ءَ را نی بدیتا اجازت، وتی خیال ءَ ایر بکنے، وتی مات پتے خیال ءَ الما ایر بکنے تا۔ منی نیمگا چی نی اللہ میارے، نی مرو واجہ کرا نعتے نیمگا۔ جی۔ پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ برستا نہیں دیکھ کر اب رحمت، برستا نہیں دیکھ کر اب رحمت، بدوں پر بھی برسا دے برسانے والے، بدوں پر بھی برسا دے برسانے والے۔ تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میرے چشم عالم۔